تمردوی چونی که شخمدی گونگا سی چک بین لیزید تمردوی چونی که شخمدی گونگا سی چک بین خطبه که کامی اقتو کدن تان سے تھک بین کامی که خطبه که کامی اقتو کدن تان سے تھک بین تیندوک یزید تاکری ہر بخ پوچھک بین تیندوک یزید تاکری ہر بخ پوچھک بین تم کن علی بوئے کسر ین کن سب جک بین کابین بابا سی بیسپو دمشقین بوئو سی بین کرسی نشین بدون جنہ چاہی ہم وہ چک سی بین سبحان اللہ کابین بابا سی بیسپو کابین بابا سی بیسپو حیدر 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 دمشقین بونگو سی بین کرسی نشین بجیب گینا کیا یم بچک سی بین کرسی نشین بجیب گینا